ਜਿਹਨੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੁਲਾਮੀ ਕੀਤੀ ਅਬੂ ਜਹਲ ਬੜਾ ਤਗੜਾ ਸੀ ਮੱਕੇ ਵਿੱਚ ਬੜੀ ਉੱਚੀ ਪੱਗ ਬੰਨਦਾ ਹੁੰਦਾ ਸੀ ਬਿਲਾਲ ਮਾੜਾ ਸੀ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਸੋਨੇ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਸਦਕੇ ਬਖਸ਼ੀ ਹੋਣੀ ਹੈ ਬਈ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਸਦਕੇ ਜਿਹੜਾ ਇੱਕ ਵਾਰੀ ਵੇਖੇ ਮਕਬੂਲ ਆਜ ਦਾ ਸਵਾਲ ਜਿਹੜਾ ਦੋ ਵਾਰੀ ਵੇਖੇ ਦੋ ਅੱਜਾਂ ਦਾ ਜਿਹੜਾ ਤ੍ਰੈ ਵਾਰੀ ਵੇਖੇ ਤ੍ਰੈ ਦਾ ਜਿਹੜਾ ਚਾਰ ਵਾਰੀ ਵੇਖੇ ਚੌਂ ਦਾ ਤੇ ਜਿਹੜਾ ਪੰਜ ਵਾਰੀ ਵੇਖੇ ਬੋਲੋ ਬਈ ਮਈਆਂ ਦਾ ਤੇ ਕਿੰਨੇ ਦੱਸਿਆ ਵੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਬੋਲੋ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਦੱਸਿਆ ਬਾਅਦ ਆਉਂਦੇ ਨਾ ਨਹੀਂ ਜੀ ਨਬੀ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਮੈਂ ਆਖਿਆ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਈ ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਚਿਹਰੇ ਵੇਖਿਆ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਕੀ ਲੱਭਣਾ ਪਰ ਇੰਨਾ ਪਤਾ ਹੀ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਵਾਰੀ ਵੇਖ ਇੱਕ ਮਕਬੂਲ ਹਜ ਦਾ ਸਵਾਲ ਮੇਰੇ ਬੱਚੇ ਨਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੁਮਾ ਪੜ ਗਿਓ ਬਰਕਤਾਂ ਵਾਲਾ ਦੇਣਾ ਪਿਆਰ ਨਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅੱਛਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਇਹ ਸਾਲੇ ਸਵਾਲ ਦੀ ਮਹਿਫਲ 'ਚ ਬੈਠੇ ਹੋ ਫਰਜ਼ ਨਮਾਜ਼ਾਂ ਕਿੰਨੀਆਂ ਨੇ ਕਿੰਨੀਆਂ ਬਈ ਪੰਜ ਅੱਗੇ ਆ ਜਾਓ ਪੰਜ ਨਮਾਜ਼ਾਂ ਕਿੰਨੀਆਂ ਨੇ ਬਈ ਉੱਚੀ ਬੋਲੋ ਪੰਜ ਇਹ ਤਾਂ ਹੁਣ ਬੰਦਾ ਜਿਹਨੇ ਪੜ੍ਹਿਆ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਨੂੰ ਪਤਾ ਨਾ ਚਲੋ ਅਸੀਂ ਵੀ ਕਿਤੇ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ ਹਾਂ ਜੋ ਲਾ ਲਓ ਕਿ ਕਿੰਨੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਨੇ ਫਰਜ਼ ਬੰਦਾ ਫੌਤ ਹੋਏ ਕਿੰਨੇ ਦਿਨਾਂ ਦੇ ਪੜ੍ਹੇ ਜਾਂਦੇ ਨੇ ਬੋਲੋ ਇੱਕ ਤੇ ਜੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦੇ ਘਰ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਬਾਲਗ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਅਜ਼ਾਨ ਦਿੰਦੇ ਜਾਂ ਖਬਰ ਇਹ ਸੁਣਾ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਹੱਥ ਚੁੱਕ ਨਾਰਾ ਮਾਲੋ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਹੈ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਹੈ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਹੈ ਅਨੋਖਾ ਨਿਰਾਲਾ ਖੁਸ਼ੀ ਸ਼ਾਨ ਆਇਆ ਉਹ ਸਾਰੇ ਰਸੂਲੋ ਸੁਲਤਾਨ ਆਇਆ ਅਰੇ ਕਜ ਕਲਾ ਹੋ ਅਰੇ ਪਾਤਸ਼ਾਹ ਹੋ ਅਰੇ ਕਜ ਕਲਾ ਹੋ ਅਰੇ ਪਾਤਸ਼ਾਹ ਹੋ ਨਿਗਾਹੇ ਚੁਕਾ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਹੈ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਹੈ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਇੱਥੇ ਗੱਲ ਖਤਮ ਕਰਨੇ ਪਿਆ ਨਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਸਲਾਮ ਰੱਖੇ ਵੀ ਤੈਨੂੰ ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਆ ਗਏ ਹੈ ਸਮਝਾਵਾਂ ਨਬੀ ਮਰ ਗਏ ਨਬੀ ਮਰ ਕੇ ਮੱਠੀ ਮਿਲ ਗਏ ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾਹ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਮੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਲਾ ਨਹੀਂ ਇਲਾ ਮਾਬੂਦ
میرے تو علاوہ کوئی معبود نہیں، تے یا اللہ اور فرمایا یہ نبی زندہ نہیں۔ میں کہ بھائی قرآن پڑھ، بولو کی پڑھ بھائی، آندا قرآن کی، میں کہ سن اللہ دا قرآن، بیان نہ بولو سبحان اللہ، اللہ دا قرآن فرمانا ہے والا انہم اذ ظلموا انفسهم جاءوك فاستغفر الله واستغفر لهم الرسول اللہ فرمانا ہے جدو اپنی جانا تے ظلم کر لو، مولوی نو پڑھا تین لیا ترجمہ پڑھا لیا، اللہ دا قرآن تین سناوا، اللہ دا قرآن کہنا ہے جدو اپنی جانا تے ظلم کر لو میرے مولا کی کریے تیرے کو معافی ملی ہے۔ اللہ نے فرمایا مولوی جدو اپنی جانا تے ظلم کر لے، ظلم کرن تو مراد کی ہے جدو تیرا جسم گناواں نال بھر جاوے، تے یا اللہ کی کریے، فرمایا لوجد اللہ میرے نبی دے دربار تے آ جا۔ سبحان اللہ، سبحان اللہ، میرے نبی دے دربار تے آ جا یا اللہ۔ پھر کی کراں، اپنے دی ہم نہیں ہے تے اللہ نے فرمایا میرے پتہ ہی نہیں جاندے، دربار تے آ کے معافی مانگ۔ ایک بندہ کہ جا یا اللہ، پھر کی ہے، اللہ نے فرمایا میرے نبی دے در تے آ کے معافی منگو، یا اللہ پھر کی ہوے گا؟ اللہ نے فرمایا میں تہانوں اودو معاف کراں گا جدوں میرا سونا معاف کرے گا۔ سبحان اللہ، جے میرا سونا معاف کرے گا تے پھر میں معاف کراں گا تہانوں، تے دسو ہاں جڑا پھر حضور نو کہندا نبی مر کے مٹی وچ مل گئے نے، سونا معاف کرے گا؟ نہیں۔ بولو سونا معاف کرے گا؟ نہیں۔ تو زندہ ہو اللہ، تو زندہ ہو اللہ، میری چشم عالم سے چھپ جانا۔ میرے امام فرمانے سونا تو زندہ میں پر ساڈیاں اکھاں تو چھپ جانا۔ حضور دے کول ایک غلام آیا، عرض کیتی سونیا، پنڈو آیا زمیندار، عرض کیتی سونیا، بخاری شریف حضرت انس بن مالک راوی نے، سیاست دی موت بر کتاب بخاری شریف ہے، وہ دے اندر حدیث موجود ہے، اس نے حدیث نقل امام احمد رضا خان نے فتاوی حزبیہ شریف اندر بھی اس نے نقل کیتا ہے، حضرت انس بن مالک راوی نے، سیاست دی حدیث ہے، امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام، بعد میں کو بند اعتراض نہ کرے کتھوں گل کی تھی کمیں کی تھی، حضرت انس بن مالک راوی نے جنہوں نے 10 سال امام الانبیاء کی خدمت کی تھی ہے، عرض کی تھی سونیا حضور دی باری کو بند آیا، عرض کی تھی مدینے دے تاجدارا رب سانو جنت دوے گا، حضور نے فرمایا میرا کلمہ پڑھ رب جنت دے دوے گا۔ سبحان اللہ، میرا کلمہ پڑھ رب جنت دے گا، عرض کیتی سونے جے جنت مل جاوے گی تیرا کلمہ پڑھیا تے سونے جنت وچ ہر دل دی خواہش پوری ہوے گی، ہر دل دی خواہش پوری ہوے گی۔ جنت تہاڈے دل دی ہر خواہش پوری ہوئی، بولو جنت ہر خواہش پوری۔ اچھا اس سے تمہیں پتا ہے اگر کسی بندے نے ارادہ کیتا میں چاول کھانے انہوں بولو چاول بھی، جی کسی ارادہ کیتا پانی پینا تو پانی بھی ملے گا، جنت ایڈی سوکھی لبنی نہیں، جنت لبنی جنت سرکار
حضرت حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سن لو جنت تیری ہر خواہش پوری ہوے گی تیری خواہش کی ہے سنیو تہاڈا ایمان تازہ ہوے گا اونے روٹی کھان دی خواہش نہیں کی تھی جنت دا جڑی نورانی نہراں نے انہاں دا پانی پین دی خواہش نہیں کی تھی خواہش کیڑی کی تھی ہے سنیا میں واں پینڈو تے میں ہل چلانا وا کھیتی باڑی دا کام کرنا وا زمین بھانڈا رکھیا وا تے سونے دل کردا کہ میں اوتھے جا کے وی اوہی کام کراں میں اوتھے جا کے وی اوہی کام جنت وچ جا کے وی اوہی کام کراں حدیث ذمہ دار میں وا اگر کوئی اچھے بندہ اٹھ کے آکے بکھاؤ کتاب تے میں لے کے نہیں آیا لیکن موبائل میں تصویر کھچ کے سر دیتی لیا دی ہے یہ تھے پرے مجھے میں بکھا سکنا بعد میں جنا کیوں کی میں ہویا تھے کی ہویا تھے کی اگر کتوں پہ تھے میں کہا اٹھے اٹھ کے سوال کر میں تینو جواب دینا وا حضور نے فرمایا عرض کیتی سونیا میرا دل کردا ہے کہ میں جنت وچ اوتھے ہل چلاوا جا کے کھیتی باڑی کرا حضور تھوڑی دیر خاموش رہے اللہ پاک کی طرفوں پیغام آیا سونیا اینو کہہ دے تیری یہ بھی خواہش پوری کر دوں گی تیری یہ بھی خواہش بھی پوری کر دوں گی سلام پڑھو صلوات و سلام اوتھے بھی فصل لاوے عرض کیتی سونیا میرا دل کردا اے کہ میں اوتھے جا کے بھی فصل لاوا امام الانبیاء نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا اللہ تیری یہ بھی خواہش پوری کر دے گا اج تیرا دل کردا جنت جاوا فلا چیز کھاوا خدا کھاوا لیکن اس بندے نے کھان دی گل نہیں کیتی سونے جنگل جا کے میں اتنی کھیتی باڑی کرا گا میرے نبی نے فرمایا رب کے منہ کرے گا ادھر بھی کھیتی باڑی کر لی اج کیتی مدینے دیا تاج کارا صحیح زمین رہ کے اگر اسی منجی بیجیے اسی منجی اگر دنیا تے رہ کے پانی ایک جگہ جمع کر کے وہ دے وچ پانی جمع کر کے وہ دے وچ اسی کنک دا بیج سٹیے تے کنک ہوے گی بولو یار جڑے بیج او تے بولو ہاں کدو کر کے سٹو کنک ہوے گی تے آکھو جتے کنک دی جگہ جویں وان زمین نو وتر دئی دا وے او اسی جگہ چمنجی لا لو ਉਹਦੀ ਜਗ੍ਹਾ ਉਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ ਤੇ ਉਹਦੀ ਜਗ੍ਹਾ ਉਹ ਆਪਣੇ ਟਾਈਮ ਨਾਲ ਪੱਕਦੀ ਹੈ ਬੋਲੋ ਆਪਣੇ ਟਾਈਮ ਨਾਲ ਪੱਕਦੀ ਹੈ ਤੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਜੰਨਤ ਵਿੱਚ ਕਦੋਂ ਲਾਵਾਂਗੇ ਤੇ ਕਦੋਂ ਪੱਕੇਗੀ ਹਜ਼ੂਰ ਫਿਰ ਥੋੜੇ ਜਿਹੇ ਗੁੱਸੇ ਚ ਹਜ਼ੂਰ ਨੇ ਕਿਹਾ ਤੂੰ ਲਾ ਕੇ ਕੀ ਕਰਨਾ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਨ ਦੁਨੀਆ ਤੇ ਰਹਿ ਕੇ ਚੌਲਾਂ ਦੀ ਲੋੜ ਹੋਵੇ ਤੇ ਮੁੰਜੀ ਲਾ ਲੈਂਦੇ ਹੋ ਚੌਲਾਂ ਦੀ ਲੋੜ ਹੋਵੇ ਤੇ ਮੁੰਜੀ ਲਾ ਲੈਂਦੇ ਹੋ آٹے کی لوڈ ہوئے تھے کنک بیج لینے ہو تین ہر شاہ ملے گی سونے نہیں دل کرتا وا تو سونے دسو منجی نے انہیں پانی لائی دینے کنک نو میں مثال دے دیں اے فصل بوٹا لانا میں بیری دا اج لاواں گے 6 مہینے سال نو پھل کھاواں گے یا 2 سال نو سونیا اودوں جنت وچ پانی کتھوں لا